بلوچستان ءِ تحصیل بلیدہ ءِ دمگ میناز ءَ انسداد منشیات کمیٹی بلیدہ زامران ءِ بندوبوج ءَ نشہ بزاں منشیات ءِ ہلاپ ءَ یک راجی دمگی جرگہ بزاں پچیں مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا زامران ءُ بیٹا ہوار بلیدہ ءِ ہمک دمگ ءَ چہ ورنا ءُ کماشاں بہر زرت۔ مراگش ءَ چہ گوستگیں سینیٹر میر اسلم بلیدئی، انسداد منشیات کمیٹی ءِ چیئرمین حاجی برکت بلیدئی، گوستگیں ایم پی اے سردار فتح محمد بلیدئی ءُ معتبر شے نذیر احمد، حافظ صلاح الدین سلپی ءُ اے دگہ سیاسی ءُ چاگردی راہشوناں مراگش ءَ چہ تران کت ءُ اے ساعت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اچھا سر، شمئے علاقہ توکا کہ منشیات ءِ ہلاس کنگ ءِ حوالہ چہ بلاہیں جدوجہد کہ شما کنگ ءَ، عوامی نمائندہ شما استے، علاقہ ءِ معتبر کہ استے، گڑا ایشی ءَ را شما دائمی چون ہلاس کت کنے؟ یا کہ منشیات ءِ حوالہ تو چی گوشتے، جند ءِ مارش چی ایں کہ شمئے علاقہ انچو ودیں منشیات ءِ آماچ بوتا؟ چہ اول ایش انت کہ ما مختلف بازاراں کمیٹیز داشتگاں، آہانی سربرا کوآرڈینیشن کمیٹی داشتا کہ ما بازارانی میتگانی کمیٹیز کہ ہستاں، آ وتی بازارانی تہا کستے ما منشیات اڈہ کہ چلگا بوتگاں، اودا سر عام منشیات بہا بوتا و کارمرز کنگ بوتا۔ و ہما میتگانی ورناہاں، ہما یونٹاں مزنیں محنتے کتا و مرچی کستے سجیں بلیدہ سر عام منشیات بہا بوگا نہیں۔ و ہما مردم کہ متاثر بوتگاں چہ منشیاتا، نو آہانا کستے ریہیبلیٹیٹ کنگ خاطرا ادا کستے مینازا ریہیبلیٹیشن سینٹرے اڈ کنگ بوتا کہ آئی توکا 50 60 کستے مریض گنجائش است۔ و ہمے وڑا کستے تربت ءَ ما سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ یک ریہیبلیٹیشن سینٹرے پیسرا چی کارا بوتا۔ آہن نوں کستے مئے بلیدہ ءِ انسداد منشیات کمیٹی ءِ ڈسپوزل ءِ سرا دیگ بوتا۔ او چیزے مریض کستے ما اودا را دیے۔ مریضانی تعداد خیر باز آں، بلے شفٹ وائز ما کوشش کنیں کہ یک نیمگی ما آئی کستے گرودار ءِ، بہائے گرودار ءِ کوشش کنگا ایں و ہما کہ متاثر آں و آہانی علاج ءِ کوشش کنگا ایں و ما امید کشیں کہ آؤکیں چیزے وہدا رند بلیدہ و یہ علاقہ چہ منشیات پاک بی۔ اچھا سر، یک ایش کہ تئی وتی یک سیاسی شخصیت ہے، پورے بلوچستان توکا تئی یک نام ہے، تئی یک پہچان ہے۔ تو یک ایش کہ منشیات شما ادا بلیدہ سطح شما کہ ہلاس کنگ شما جدوجہد ہے، پوری بلوچستان توکا حکومتی سطح تو چی گوشگ لوٹے کہ پوری بلوچستان تا چی نوجوان نشہ چی برکاں، چی گامگیج چست کنگ لوٹے؟ اچھا، ما و ابتدا چما بوتا، ما ایشی کستے یک مثال قائم کتا، دنیا دیما گوشت نہ کناں، بلے مکران دیما و بلوچستان دیما۔ و ما ہمیں امید داریں کہ مکران ایدگہ ہندانی مردم ہمیں مئے نقش قدمانی سرا روان و ہمیں نقش قدم، ہمیں جد و جہد کہ ما شروع کتا، ہمیں وڑیں جد و جہدے کنن تو وتی علاقانی توکا منشیاتا کستیں گرودار کت کناں۔ پرچہ یہ سک ڈیپ روٹڈ یک وبائی کہ سماج ہرچ جاگہ و ہرچ میتگ و ہرچ علاقہ توکا کستے شنگ بوتا۔ نو ما بگوشیں کہ ایوکا ما بلیدہ مردم سجیں کستے مکرانا و بلوچستانا کنٹرول کت کنیں، آ شاید کستے ممکن مبی۔ بلے ما وتی کستے ہمیں تجربہ ہاں، ہمیں کامیابی کہ ما رستا، ہمیں کامیابی ہے، ہما کستے مئے جد و جہد بوتا، ہمیں ایکسپیرینس آں ما کوشش کنیں کہ مکران ایدگہ ہندیں مردماں گوں شیئر بکنیں و اے منشیات آرا کستیں گردوار کنگ ءِ کوشش بکنیں۔ چہ اے گپ وتی جاگہ کستیں حقیقتی کہ ریاست ءِ کستیں تاوان اے سیلکاری بنیادی صورت ءَ و اے کار کستیں ریاست ءِ گے کہ ریاست ءَ بداری۔ بلے چونکہ انچو مئے ریاست کستیں وتی ایدگہ ذمہ داریاں چہ بری الذمہ بوتا، ہمے وڑا کستیں منشیات ءِ گرودارا ہوں ریاست ءِ کستیں یک خاصیں رولے ما گندگا نہیں، بلے ما کوشش کتا، ما ڈسٹرکٹ ایڈمنسٹریشن آرا، پولیس آرا، او سنگتاں کستیں ہر جاگہ کہ موقعی بوتا کوشش کتا کستیں ریاست تاوانا بگی تو اے معاملہ ءَ را کستیں حل کنگ ءِ کوشش ءَ بکن۔ ما اے کہ مئے انو جہدے کہ چت چلگا، ایشی بنیاد تقریباً دو سے ماہ پیسر بلیدہ یک میتگے کسانیں کہ الندور نام ءَ زانگ بی، آودے نوجواناں یک جہدے بنگیج ایر کتگا۔ گڑا ہمے رنگا مئے اے کہ مئے بازار مرچی کہ ما شما ادا میناز، ادے نوجوانانی اوں ویل و واہگ خواہش ہمیش ات کہ ما شما ہما رنگا کہ آہاں جہدے کتا شما گوں ما ہمراہداری بکنے اور ما ہما ہنی پیما ہمے جہدا وتی علاقہ کا دیما بریں۔ تو ما علاقہ توکا ہرچی کہ پیر و کماش اتاں، علاقہ معتبر اتاں، علاقہ نوجوان اتاں و اسپیشلی اے ٹائم با کورونا وجہ چی پاکستان مختلف یونیورسٹیز ہیں کہ مئے اسٹوڈنٹس وانگا ہاں نودربر، آ ہمدا موجود اتاں۔ ما تا 15، 20 روچ تک یک مشورہ پروسیس گوازینتا۔ ایشی سرا ما یک شریں ہوم ورک کتا۔ اے چیز ہم ما سرپد بوتگیں کہ دا اسٹیٹ انکسیں بلائیں رٹے نے شاید یا وت آ کاران آ رنگا کہ کنگ لوٹ، ایکچولی جو اے کار ہیں دراصل وہ کار و اسٹیٹ گئے، انتظامیہ گئے، بلے بدقسمتی ءَ چہ آ رنگا کہ انتظامیہ آ رنگا کنگ لوٹتا آئی ءَ نہ کتا اور ما ہم زانتا کہ اے مشکلات درو دیما کاہاں۔ مرچی ما چار نوجوان یک جاگہ کنیں، ایشانی دیما داریں، ایشی ما یک ماہ کنیں، دو ماہ کنیں، سے ماہ کنیں، دیمترا اے ضرور کنگ نہ بی۔ تو ہمے درگت ءَ ما شتا انتظامیہ گوں ملاقات کتا، تربت ءَ ڈی صاحب ءَ دیستا، ما وتی علاقہ نمائندہ گوں گپ کتا، تو آہانی مارا تعاون ءِ یک شریں یقین دہانی بوتا۔ بلے انگا تک ما اگر بگوشیں ما آہانی ہما یقین دہانی کہ کتگی و آ رنگیں تعاون کہ مارا درکار آ رنگیں تعاون نہ بوتا، بلے ما آہانا انشاءاللہ اے چیز سرا راضی کنیں، اے چیز واسطہ مجبور ہم کنیں کہ آ ہما رنگیں تعاون کہ مارا لوٹی بکناں۔ ظہور صاحب ایشی واسطہ مارا ادھر تربت ءَ کہ ریہیبلیٹیشن سینٹر ہستیں، آئی ءَ فعال کنگ ءِ واسطہ فنڈ داتگ ات اور آرا بحال کنگ ءِ واسطہ کوشش کتگ ات۔ انگت خیر نہ، بلے انشاءاللہ مارا ہمے امید ہیں کہ ایز سون ایز پاسیبل ہرچی کہ جلدی ممکن ہے ہم بھی۔ باقی مرچی کہ شما اتک اے پروگرام، اے ایونٹ کہ بوگا ادا علاقہ نوجواناں، علاقہ مردماں وتی مدد وت تحت، اپنی مدد آپ کے تحت ادا یک ریہیبلیٹیشن سینٹر ہم جوڑ کتا، پرچہ کہ ہمے مردماناں کہ ما اود بند کتگاں یک حدے تک علاقہ باز کنٹرول بوتا۔ کنٹرول کنگ ءَ چہ بعد ما دیستا ہما مردم کہ ہمے چیز ءِ توکا پستگ آں، ایڈکٹڈ آں، مئے وہ مقصد آہانی فعال کنگ ایں، آہان یک شریں زندے دیگ ایں، آہان یک شریں بانداتے دیگ ایں، آہان وتی برابر آرگ ایں، تو آ باز تکلیف بوتگ آں۔ تو آہانی تکلیف ءَ را ما محسوس کتا، آہانی درد ءَ را محسوس کتا۔ ما ادا کہ استیں اتکگ یک ریہیب سینٹر مرچی افتتاح کتا۔ تو انشاءاللہ ما ایشی ہوم ورک کتا، ما ادے تمامیں علاقہ مردمانا، اسپیریشانا، معتبرانا اشتو کو زرتا۔ اور آ انچیں مردم انت کہ منی خیال ءَ بلیدہ واسطہ بلائیں کوہ آں۔ اور آہانی پشت کنزگ، پد کنزگ ممکن نہ ایں، آ ممکن نہ ایں کہ نوں اے چیز ءِ توکا چہ واپس پد بکنزاں۔ ہمے وڑا کہ ما اشرا یک دو ماہ داشتا، ما دیمترا ہم دارنے، حکومت ءَ چہ ہم تعاون گریں، اور علاقہ مردم اشتو کو یکیں پیجہ ہاں، تمام طبقہ فکر مردم، تمام سوچ مردم اور تمام کاروبار کہ ہر تعلق چہ کجام کاروبار ہیں، کجام سیاسی پارٹی ہیں، ایشی توکا یکیں پیجہ ہاں۔ اور مرچی من گوشیں کہ 30 سال بعد شاید بلیدہ اے رنگا یک جگہ بوتا، بلے بازیں مشکلات تو بوتگاں، ہنی سببا بلیدہ یک جگہ بوت کت نہ کتا، بلے مرچی وتی مشترکہ مفاد خاطرا تمامیں بلیدہ ایشی سر یک جگہ بوتا اور دیما ہوں انشاءاللہ یک جگہ بی۔ مہربانی ماجد جان، تئی باز منتواراں۔ بچا منشیات ءِ حوالہ ءَ مستریں وجہ و اسباب مئے کرا ہمیش انت کہ ما یک انٹرنیشنل ڈرگ روٹ ءِ سرا نشتگ ایں۔ انچو کہ شما سرپد ئے، دنیا ءِ توکا 90% پوست ءِ کاشت افغانستان ءِ علاقہ ءَ بی اور آئی ءِ 50% ٹریفکنگ پاکستان ءَ بی، جو آئی توکا مکران ءِ کوسٹل لائن اور بارڈر ایریاز استعمال باں۔ اے تقریباً اندازہ یا 50% ٹریفکنگ ءِ توکا 15% منشیات جو ہستے آ لوکلی ادا کنزیوم بی۔ تو یقیناً اے بلائیں بزنس اے، بلائیں ٹریڈ اے، بلائیں کاروبار اے، چہ آرم انڈسٹری ءَ بغیر ہر رندتر مستریں کاروبار منشیات ءِ گیں۔ تو یقیناً مشکلات و جنجال پہ ما سک باز آں، بلے مئے ہرچی وس و واک بی، مئے ہرچی ذمہ داری بی، ہرچی کہ مئے دست رسا بی، ما وتی جہدا کوشش کنگا ایں۔ تو ہمے سوال جست کت کہ تو ایم پی اے بوتگے، علاقہ نمائندہ بوتگے، شمے کار و تاوان چی بوتگا، شما چی سوچتا اے درگتا؟ ما کوشش و مئے دست کہ رستا، ما کوشش کتا کہ ما ریہیب سینٹر ادا فنکشن ءَ بیاریں، بل تو کہ چو زانے کہ ادا مئے ریاستی ایڈمنسٹریشن یا ضلعی انتظامیہ اے علاقہانی توکا خاص کر مئے بی ایریاز آں آ ڈولا فنکشن نہ ایں کہ آ منشیات اڈا، منشیات ڈیلر، منشیات ریٹیلر یا سیلر آں داشت کت بکناں۔ مرچی اگاں ادا علاقہ توکا منشیاتانی اڈا کہ مرچی تو اشکو کہ 100 فیصدہ بند آں، کسے اگاں بہا کاں، جنگلیا نشتہ بہا کاں، کوریا نشتہ بہا کاں، شیپی توکا نشتہ بہا کاں، بلے آ پیما عام نہ ایں۔ اے کریڈٹ ادے عوام ءَ را، ادے مخلوق ءَ را، ادے درہیں پیر و کماشان ءَ روتے کہ آ گوں انتظامیہ ہمراہ بوتا، لوگ لوگ ءَ گشتا، ٹکانہانی نشاندہی کتا و اے مردم گرفتار کتگا، مرچی قید و بندانا جیل انت۔ بچا منشیات ءِ جند ءِ بند کنگ، من ترا پیسرا کہ نام گئے چنیں بلائیں بزنس ءِ کجام لیول ءِ، ایشی دارگ ءِ مستریں ریسپانسبلٹی ریاست ءِ جوڑ بی۔ ریاستی فورسز ہستاں، بارڈر سیکورٹی فورسز ہستاں، مئے کرا اے این ایف ءِ وڑیں فورسے آ موجود ہیں، آ بایدیں وتی ذمہ داریاں بزانن تو بارڈرانی سرا اے کاروبار ءِ روک تھام ءِ کوشش بکنن۔ جہاں تک تو چس کو نوجوانانی حوالہ بایدیں ما کوشش بکنیں، آگہی شعوری مہم بچلائنیں، اویئرنس بدییں، ما وتی مہلوک ءَ سرپد بکنیں کہ منشیات چے وڑیں لعنتے، اے نسلاں چے حسابا تباہ کاں اور اشی مارا چون تباہ کتا۔ فی الحال تو ما وتی کوشش بندات بلیدہ ءَ چست کتا، بلے ما امید کشیں ڈسٹرکٹ کیچ ءِ، مکران ءِ، بلکہ بلوچستان ءِ اے دگہ زانتکار، پولیٹیکل پارٹیز، سول سوسائٹی گوں ما ہمراہ داری کنیں اور ما انشاءاللہ وتی علاقہ ءَ، وتی بلوچ قوم ءَ، وتی بلوچ راج ءَ چے لعنت ءَ، چے عذاب ءَ، چے جنجال ءَ چے رکھینیں۔ منشیات ءِ بارہ ءَ ما اے گوشیں کہ منشیات یک انچیں معصورے کہ آہی مارا تباہی ءِ حد ءَ تک برتا سر کتا۔ نوں درکائیں آخر ما چیزے چو۔ ما ہما نسبت ءَ درکائیں کہ ہنچو کہ مرچی یک جہدی ءَ تو مئے گندگا ءَ وت وتی چماں ایشی ءَ ما یک جاگہ بیں و انشاءاللہ ما جلدی چدا در کنیں و ما اے امید ءَ کنیں کہ ما چہ وتی ڈسٹرکٹ ءَ اشرا کشیں۔ ما انو کہ پدا کیچ ءَ رویں، ما وتی آل پارٹی ءَ را کالے دیں، ما ایشی ءَ اودا ہم زوریں۔ چونا ہو ترا معلوم ہے کہ مئے پارٹی ءَ ذاتی طور پر اے منشیات ءِ گپ عموماً جتا، لیکن ما اے وڑیں عمل خود نہ کتا۔ مرچی ما عملی طور ءَ در اتکگیں و انشاءاللہ کہ ایشرا ما ہما حد ءَ رسینیں کہ دیما تو وت گندے کہ ادا منشیات ءِ نام و نشان گار ایں۔ البتہ اے طاقتوریں چیزے، ما مقابلہ کنیں گوں ایشی۔ سر، گڑا آل پارٹیز اگر شما میٹنگ لوٹارنے حوالہ فیصلہ چیزے کنے منشیات ءِ، پوری ڈسٹرکٹ ءِ سطح چہ شما گڑا وڑے مہم چلائنے یا کہ شما صرف مذمتی بیان اور روایتی چیز بنتے، عملی گامگیج حوالہ آل پارٹیز چی کار کت کن؟ ما ایشی گوشیں کہ عملی طور پر کار بکن۔ انو و مئے دستا نہ ایں، ادا خالد ولید سیفی ایں، لیکن ما اے امید ءَ کشیں چاہے کہ آ مارا مکمل تعاون کن، و اشرا ما پوریں ڈسٹرکٹ ءَ پھیلائینیں، و ہرچی کہ ما پھیلائین بکنیں، ما دیم ءَ برگ ءِ کوشش اشیا کنیں، ما دارگ ءِ کوشش نہ کنیں، ما گوشیں عملی کردار ادا ادا بہ بی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من منتواراں وش نیوز ءِ کہ آئی منشیات ءِ خلاف ءَ جو پروگرامی بوتا، آئی ہائی لائٹ کنگا ایں تیوگیں بلوچستان ءَ۔ پرچا ہمے وش نیوز ءِ وجہ چہ بلوچستان ءِ کنڈ کنڈا اے مئے آواز روتیں۔ اے مرچی جنز، اے آواز چہ بلیدہ و زامران ءَ چست بوتا۔ مرچی شی آواز شروعات ءِ بندات ءَ بلوچستان ءِ کنڈ کنڈا پنجگور، کیچ، گوادر، کلیں خضدار، کلیں علاقہ تالان بوتا۔ وجہ ایشی کہ ما شروعات ءَ وتی ہمے مئے گونڈیں نسل کہ منشیات ءِ توکا شتا، ما اول ایشاں رکیناں، پدا ایشاں ما صد ءِ تا صد کامیاب بوتاں، ما رندا نوں آنی خلاف ءَ کارروائی کناں، پرچا کہ اے گونڈو چہ مئے دست ءَ کہ در کاں، ایشانی پدا دست ءَ آرگ مصیبت بیت۔ درستاں چہ پیسر ایش انت کہ یک 40 سالی بیماری اے، مئے پوریں چاگرد ءَ بہر بوتا۔ آ گوستگیں 10 سال توکا ایشی یک بلائیں تباہی آورتا۔ ایشی دارگ ءِ واسطہ مئے پوریں چاگرد سنجیدہ ایں۔ پدل ای چیزے دارگ ءِ واسطہ آنا پوریں علاقہ ءِ درستیں مردم یک جاگہ کتا۔ ما سمجھیں، یک انسانے کہ آئی روچے سے ٹیمبا ورگ ءِ ضرورت کپی، یک مردمے کہ نماز وانی پنچ ٹیمبا وتی نماز ءِ بارہ ءَ آئی ذہن ءَ بی، انشاءاللہ بلیدہ مخلوق ءَ فیصلہ کتا، آ ایشی دارگ ءِ بارہ ءَ ہمے وڑ سوچی اور ایشی دارگ ءِ واسطہ ہچ وڑیں پشت ءَ روگ ءِ بجائے ما اینچو مارا کامیابی رستہ اور انشاءاللہ ما سوسائٹی کے پاد بھی، خاص کر نوجوان، اے چیز ختم بی۔ اور چہ شمے میڈیا ءَ ما دستبندی ایں، چہ صحافیاں، تربت پریس کلب ءَ ما مشکور ایں، مرچی پروگرام اتکگاں۔ قلم یک بلائیں کردارے، میڈیا یک بلائیں آوازے۔ یقیناً اے جنز ہم انتظامیہ ءَ اے چیز ءَ پرمائی کہ آ ضرور کارمرز بکن وتارا، ہرچ کہ اے ادارہ است۔ اور شمے قلم، شمے آواز، شما کہ مئے دیما برے، چہ شما ہما پریشر ءَ کہ اور یقیناً انشاءاللہ بلیدہ چہ اے چیز ءَ رکھی۔ واجہ اے قابل تحسین قدم ہے اور اسی طرح تقریباً ہر مکتبہ فکر مردم، ہر سیاسی خیال، ہر عقیدہ مردم شامل ہیں۔ اور مئے انونیں کوشش نہ، بلکہ ایک کوہنیں کوشش ہے، مگر ایشرا ایک جان ہے اور عوامی ذریعہ ایک ولولہ ای ملتا۔ نو یہ صورتحال شمے دیما ہے۔ تو یہ حوالہ پورے بلیدہ قوم یک پوائنٹ سرا متحد ہیں کہ منشیات اور منشیات فروش اور منشیات کش، یہ درستانی اصلاح بہ بی اور چہ یہ سرزمین منشیات خاتمہ بہ بی۔ اسی طرح انتظامیہ سپورٹ سک ضروری ہے۔ ضلعی انتظامیہ، تحصیل انتظامیہ، ایشانی سپورٹ سک ضرورت ہیں۔ اگر ایشانی سپورٹ مہ بی گڑا اے مئے معاملات درا پدا خراب باں۔ انو الحمدللہ 80 فیصد منشیات ختم، منشیات سلسلہ ختم ہے۔ اور تقریباً منشیات ہما اڈا کہ پرماننٹ بوتگاں، آ اڈا انو 100 فیصد ختم ہے۔ تو ما امید کنگا انشاءاللہ یہ تحریک ہر چنکہ کہ دیمترا رو، انشاءاللہ مئے علاقہ چہ منشیات ناسورا صاف بی۔ اور دگہ کار دیشن کہ بلیدہ مردمانی یہ قدم، یہ درہیں بلوچستان مہلوک واسطہ یک قابل تقلید عمل ہے کہ آ ایشانی پیروی بکناں اور وتی وتی علاقہ انتا یہ وڑے تحریک آغاز بکناں۔ بچا، بلیدہ و زامران مارچ 12 تاریخ ءَ ای موومنٹ ءَ را، ای جہد ءَ را بنا کتا۔ او ادا اولی رندا جنین ءَ یک ریلی کشتا۔ آ ریلی ءِ اثرات ایشی ءَ پورے علاقہ ءَ را زرتا۔ نو اے ٹائم ءَ ادا ہر لوگ، ہر مردم، ہر پارٹی ءِ مردم یا ہر مردمے کہ ای ریجن ءَ نشتا، آ ایشی ءِ توکا شامل انگو۔ آہاں وتی درسیں اختلافات، درسیں گپ یک کر کتگاں و آ لوٹاں کہ ما اے علاقہ چہ منشیات ءَ، چہ ڈرگ ءَ صاف کنیں۔ آئی ءِ واسطہ ما سرکار ءَ ہوں رابطہ کتا۔ سرکار ءَ اے یقین دہانی کتا کہ ما شمارا فورس دئیں۔ نوں ادا اے مردمانی وتی یک جہدے ہستیں، بلے چونکہ ما نہ لوٹاں کہ ذاتی طورا ما مردمے ءَ را بگریں و وت تنگ بکنیں۔ مئے زیادہ زیادہ ایفرٹس ہمیشاں کہ ما اے علاقہ ہرچی کہ متاثرین آں، آہانا بگریں، آہانی ریہیبلیٹیشن بکنیں، آہانی علاج بکنیں، آہانا شریں انسان جوڑ بکنیں، آہانا دوبارہ بیاریں تاکہ سماج ءِ توکا وتی رول ءَ ادا بکناں۔ ادا کل مردمانی رول شامل ایشی ءِ توکا۔ ہمے حوالہ ءَ انشاءاللہ ما پر امید ایں ادا انو اے ٹائم ءَ 100 پرسنٹ تقریباً اڈا کہ ہستاں آ بند بوتگاں۔ نو چیرکانی کسے چیزے کنگ ءَ ایں تو آئی ءَ را انشاءاللہ اے مرچی اے مچی ءِ توسط ءَ چہ ما اے پیغام دیگ ءَ ایں کہ نوں ایشی ءِ گنجائش نے، یعنی اے نوں آخر ایں، او انشاءاللہ اے ختم بیت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دراصل اے سلسلہ کہ ما شروع کتا ادا نوں، اے مئے ہما یک سلسلہ کہ گوستگیں 10 سالہ ما ایجوکیشن ءِ حوالہ شروع کتا، بلکہ ما گوشت کت کناں کہ ہما یک تسلسل ہے۔ ما یک لمبائیں مدتے بوتا کہ ہمت ہم بوت کت نہ کتا اے وڑیں معاملاتانی سرا گپ کنگ ءِ واسطہ۔ بلے مرچی ہما معاملاتاں دیما روان بوتگاں، ایجوکیشن دیما آہان بوتگاں، نوجوان در آہان بوتگاں، ڈنا شتگاں وانگا، زانت اتکا، شعور اتکا۔ و یک سرکلے تہ رسگ لگے کہ ہاں، نوں گپ بوت کت کن، نوں تران بوت کت کن، نوں مردم اے معاملاتاں دیما برت کت کنت۔ ما ہمے شعور ءِ بنیاد ءَ، و واقعی اے شعور انگہ دیما روان ایں۔ اے مئے نوجواناں، مئے کہ استیں اسٹوڈنٹاں، کالجزانی، یونیورسٹیزانی کہ پاکستان ءِ مختلف یونیورسٹیزاں وانگا ہاں، اے ہما ہاں کہ مرچی اتکا ادا نشتگاں، اشانی درد ءِ احساس بوتا اور اے معاملاتاں دیما برانا۔ اور انشاءاللہ تعالیٰ اے حوالہ نہ صرف کہ استیں ما اے معاملہ ءِ گرودار ءِ واسطہ کوشش کنگا ہاں، بلکہ شعوری کہ استیں یک جہدے حوالہ تیوگیں بازارانی توکا، تیوگیں میتگانی توکا ما ریلی کنگا ہاں، پمفلیٹنگ کنگا ہاں، مردمانی گوں نندگا ہاں، سرکلنگ بوگا ہاں، ایشوز بوگا ہاں۔ نوں انشاءاللہ تعالیٰ اے حوالہ سرپدی ہوں شریں رنگے اتکا و مردمانی فیصلہ کتا کہ نو مور no drugs. منشیات ءِ خلاف ءَ کار کنگ سک باز گران ایں، دھمکیاں بھی رسیت ایں۔ شمارا اے وڑیں ترس و بیم ءِ آماچ کنگ بوتا، اگاں شما بہادری ءَ گوما اے گڑ کار ءَ دیما برت کنے؟ ما اش کتا کہ مشکل ایں، دھمکی کاہاں، فون کالز کاہاں، فلانا کیش کے، بلے الحمدللہ تنی وھدی مارا ہچ وڑیں مسئلہ دیما نہ اتکا۔ او من شمارا یہ گپے گوشاں، دھمکیا چہ علاوہ مئے کرا خاص کر یک بازارے توکا مینازا 40 منشیات فروش بوتگاں، تو ما صرف یک پیغامے آہانی گوں نشتگاں، گپ و تران کتا، شن توکا 35 ءَ وتی کار یلہ کتا۔ دھمکیا چہ علاوہ بلکہ رضاکارانہ طور ءَ کہ استیں آہاں وتارا سائیڈ کتا، اے کار ختم کتا۔ مرچی الحمدللہ ما گندگا ہاں درہیں مردم پورا بلیدہ یک جاگہ بوتا، یک پلیٹ فارم یا اتکا منشیات مخالفش کتا، یک جاگہ در اتکگاں، ریہیبلیٹیشن سینٹر وتی طرفا بنائینتا، پیسہ درستیں چیز وتی جیبا چہ خرچ کنگا ہاں۔ الحمدللہ کامیابی اور انشاءاللہ میرا صد امید ایں کہ ما بالکل کامیاب باں بلیدہ انشاءاللہ۔ اور سرا کہ سنگتاں قدم چست کو، ما چار سنگت اتاں، چار سنگتا چہ مرچی 4000 سنگت انت، تیوگیں بلیدہ زامران گونے۔ ما سک باز وشاں کہ اے وڑیں چیزے، اے یک وبائے مئے سرا چہ دور آگا ایں۔ ما سک باز وشاں کہ مئے نوجوان مئے واسطہ بچاں، مارا فیوچر بیتیں، مارا مستقبل بیتیں، مئے بلیدہ یک روژنائی توکا بیتیں۔ منشیات ءِ ہلاس کنگ ریاست سرکار ءِ ذمہ واری انت، بلے اے بلیدہ ءِ مھلوک ادا مرچی مچاں، مھلوک وت در اتکگاں کہ مئے علاقہ توکا منشیات ہلاس کنگ بہ بیتیں۔ آ لوٹ کنگاں کہ انتظامیہ و سرکار اے حوالہ چہ آئیشانی کمک بکن۔ آ گوشگاں کہ ما اے حوالہ منشیات ءِ ہلاس کنگ ءِ حوالہ کہ ما انتظامیہ و سرکار ءِ کرا ما رجوع کتا، ما لوٹ کتا، بلے آیانی خاصیں دلچسپی نیستیں۔ باید ہمیش کہ عملی طور ءَ اے مئے علاقہ توکا منشیات ہلاس کنگ بیتیں تاکہ مئے نوجوان برک کنتیں۔ عکس کش بلال بہار اوریا، ماجد صمد، وش نیوز، میناز، بلیدہ۔